السلام علیکم، من شائستہ بلوچ، منی چینل ءَ سبسکرائب بکنے اور گھنٹی بٹنا بجنے اور لائک بکنے۔ مرچی پدا من شمے دیما آورتا نشتگے بانور ءِ دومی پارٹ ءَ۔ نشتگے بانور پیسرا یک چکرے من شمارا پیش داشت، یک زردے کلری گدی توکا باز خوبصورت لگگایا، بلے آئی توکا پڑیوارانی جاگہا گز گتا مانتا۔ من شمارا گو کہ شمارا پیش داراں کہ پڑیوار بھی مان بیتے، باز جلوہ ناک بھی۔ مرچی شی پڑیوار والا ما آورتا، پڑیوار توکا مانتے، باز خوبصورت لگگئے۔ اور سبورا ایشی بہارو روگیا، ماشاءاللہ باز جلوہ ناکی۔ اور ایشی پٹ بزاں ما سادہ ہی پٹ کتگا، سادہ ہی پٹا گو بھی باز خوبصورت لگگئے۔ آ زردے گودے پٹ ما ہمشی کلاتی والا پر و ایک آخر تنا بتاں۔ اے ما جالار سرا آورتا، اے گود بھی انی فیمس ہے، باز چلگئے ٹاپ سرا۔ اے گد سرا بچارے باز جلوہ ناکے، باز وش لگگائیں۔ ماشاءاللہ دوچ ہم ساپ انتے، سک باز خوبصورت لگگائیں۔ اے شلوار ءَ آ آستیک انتے، اے شلوار ءَ بچارتے گو، شلوار توکے پر ہم کلاتی اے اور شلوار توکے نشتگے بانور سبور ٹکاں بچارے باز جلوہ ناکاں گو، پڑیوارا گو خوبصورت لگگیاں، زیا گو بھی وش لگگیاں۔ ما زردے گد توکا شمارا ما پیش داشتگا۔ اور ایشی توکا پڑیواراں گو بھی وش لگگائیں اور باز مردم کانچ ہم مان کنتے۔ اے سک باز خوبصورتیں دوچے، ایشی ءَ سئے چار طریقے ءَ دوچ انت، باز جلوہ ناکیں دوچے۔ امیدے شمارا اے بھی ویڈیو منی پسند بیت۔ باز منت وار۔ رندانی تاجے، ماشاءاللہ بچارتے باز جلوہ ناکے۔ اے رندانی تاجے، ایشی زیم ءَ مشین سرا دوچینتگاں۔ اور بچارے شلوار پادگا ماشاءاللہ بچارے، انی و خیر کسانی پادگانی پیشنے، بلے ایشی پادگ مزن ءَ بڈی ٹکا، اور کئی کسانی اگا پادگ کنیے، گڑا سئے ٹک کئیتے، بلے ایشی پادگ مزن ءَ، ہمیکہ ایشی پنچ شش ٹکا۔ اور پنچ جیگ توکا بچارے، جیگ توکا جاگہ نداتگے، یک کسانی ژلانگے مما کتا، باز خوبصورت لگگے، جلوہ ناکے۔ اور پندولا بچارے، پندول توکا بچا بچ ما ٹکے ما کتا، باز خوبصورت لگگائیں۔ اور پندول پشتے ٹکاں بچارے، ایشی توکا ما اصلی چنکاں دستیا ما کتگا، باز مشین نے بھی ما کنتے رندانی تاجے چیا ٹکوکا پڑیواراں، بلے ما دستی کتگا، باز جلوہ ناکے۔ اور آستیکاں بیا بچارتاں کہ آستیک چو جلوہ ناکا، او آستیکانی رہل چاراں، بلے ماشاءاللہ سک مزناں، سک خوبصورت لگگایاں، سک وش دوتکا۔ اے پارو کلرے یک گدے، بلے ایشی سرا سک باز وش کپتگا، ایشی بندیک بھی ماشاءاللہ باز جلوہ ناکاں، باز خوبصورت لگگئے۔ ما امید کناں شمارا منی ویڈیو سک باز پسند بی اور منی چینل ءَ لازم سبسکرائب بکنے اور لائک بکنے۔ باز باز منت واراں۔